لا، نقعد لك المسالة باش تعرف. باختصار شديد، بان الوقت الفتوى داهمنا. بان الفتوى وبالدين يعود الامر الى رئيس الجمهوريه. لماذا؟ لانه هو امير المؤمنين، وبالتالي عندما يعتبر هو الامير بمعنى الوزير ومن معه، ونحن لا نكون ائمة الا بوجود الرئيس. بلادو هبلتنا اثنين، مشورة الرئيس، إصلاحات الرئيس، برنامج الرئيس، فخامة الرئيس، سكنة الرئيس، محلات الرئيس. عباد يزيد يقول لك نحينا الثقة في الوثيقة ودرناها في بوتفليقة. لا لا، أنا نشبح لك مليح. سبحان بوتفليقة، لا إله إلا بوتفليقة، ولا حول ولا قوة إلا بوتفليقة. كيموت دير له صنم وعبدو. مسحنا دمعة بدمعة، ده مكتوب من عند المولى. بعد الظلم استولى، قلت نرجع لربي أولى. عايشين في دولة حبت تطردنا رقيق، كل ما تجي تشق الطريق تزيد لك في سمة الدقيق. كل خطوة كاين تحقيق، كاين تحطيم، كاين تدقيق، كاين تحديق، قطع الجناح قانونك ممنوع التحليق. ايه يسمع التصفيق، يسمع التصديق بالزور، يمنح للمقهور طريق، يعيش يتاجر بالمحظور، يكرز المحقور ويزيد المال المحيط، يلس الشعب ينتفض وهكا ينجح التخطيط. سياسة التبريد، التمديد، التحريض، زيد في السومة تاع الدواء وخلي الشعب يعيش مريض. كل خطوة كاين barrage، كاين chantage، ولو ما حكمنا. اليوم تعلمتوا الركعة كي صلينا وكي سلمنا، حرتوا فينا تعلمنا، كي قرينا تربينا كبرنا، حرتوا فينا كي ما صبرنا يبقى changer المسجد بالبرنا، حرتوا فينا تغدرنا في ظهرنا ولو ما هدرنا، كي وعدنا ما زدناش دورنا، في سبيل الحق طرنا. يا اخي قلنا الجزائر فوق الدموع، مهما كترفها الممنوع، من كل يوم نمت بالجوع، مهما حقي كان مبيوع ودعين من غير رجوع، سرقوا قدام من مشروع وما كاين والو ملموس، البحر نزيدوا له صعيدة عمره ما يولي مسوس. راكم وحدة مزوز غير حلوا علينا الحدود، قبل النهار ما تعمى عينك شوف قد حقرتي من عود، ولا وفي بالعهود قبل ما المشاكل تعود. يا كل نقلوا العسل، يا كل يوكلنا الدود، داروا لنا مكتب تشغيل بهكا يمصلي حماسي، بهكا يمص الغضب وقرب يفض الخماسي. المشكل الاساسي ما كانش قرار سياسي، الجزائر تملك خزينة تحطم الرقم القياسي، سن في الصندوق الدولي بملايير الدولارات، المبلغ اللي يقضي على الفقر قريب في اكبر القارات. دولة غنية وشعب فقير أمة غبية التفكير، دولة اللي تنهض التخدير مش حدير شرع التكفير. اي حطم خلية تلقى فيها شحال من raison، باعوا القميص وجابوا في بلاصتو les faisons، باعوا الضمير وجابوا في بلاصتو الخيانة، باعوا الأمانة كي تفض يبيعوا الديانة، باعوا القيامة شراو الدنيا شراو الذل، سجل يا تاريخ خيانة بين الشمس وبين الظل، الشمس ما يغطيها الغربال، يجي نهار ولازم تطل، وكنت مسيو عليها كل ما تطفش راح تشتعل، كونك متأكد لازم يروح السحاب كي يوصل للانتخاب. دوك تعرفني مليح وشحاب، ما تشوفش الشعب ضعيف وانت من الشعب ديدي القوة، جاي نهار وتذوق المر من العين اللي شربتها حلوة، جاي نهار وتذوق المر من العين اللي شربتها حلوة. ما كانش قانون يدخل فوق la loi تاع la jungle، empoisonné في ال cercle ب les principes تاع ال triangle، les crimes في la rue كيما الغيضة كيما نداما، كيف كيف البروشي شد غرب ومشو حمامة، فقنا من المنامة كنا صغار tout va bien، كي كبرنا فهمنا كدبة يا ديما télévision. On cherche le bonheur cousin, on cherche pas l'argent. Toujours les mêmes réponses, mesdames les mêmes questions. صوالي ما طلبش village يستحب appartement، ما حبش يوكل الحرام حب يربي ses enfants. اللي يهضر وش يصرالو بالمقص يتقص لسانو، سامحينا maman Algérie قالوا لنا والو ما تسالو. ولدنا كل حار اليوم enfermés في la cage، درنا dépression جابوا لنا madame courage. Alors je me dégage d'ici قبل ما نروح تكتب ma plume، ثلاثة بسقط من عندي الخليفة راه برك خليل. Système d'anarchie حب يهزنا ب VIP، يسالونا ولا نسالو روح سقسي la famille، la famine في الشعب انتم des pauvres في ال cerveau، تكسبورتي في البترول وتمبورتي في les vaisseaux. Garde à vous fou كي la barbe كيما ال combat، شوف الماكلة bien مش بوكاري ماكلة ronda، rendez-vous مع لا راندي لفلان اللي يوصل الاول، الشيفا trois barres وش اسكت خليني نكمل. Dépositaire يبيع الشراب، pharmacien يبيع دواء، والكحله interdit اللي يتكيف يدك وا، خلي الشعب يدايخ وعلاه حابو يفيق. تحيا بلادي في الله مارد كي الفريق كي التوفيق، في بلاد الغاز الناس تشقالو 30 كيلو وابي، لا حياة لمن تنادي في بلاد les paradis. سلم لي خالد الملتقى في centre Paris، حنا نسانا في الدار هما بناتهم على الهواري. Système d'anarchie بلاد دي ليميناطي، دور كارو شيرا الشيخ مادام محقور في بلادي، militaire و policier police تحقر بالقلب البارد، روح شوف les projets تاع بلادك من فوق بال Google Earth. مطار بومدين شيراتون étoile satanique، tactique ta politique pro تهدر ريكوندانيك، تجي تخدم بالحلال لازم تقص في les barrages، باهي سكتوك خدمولك لقطة عطاوك لونساج. نرابي جهادي كل ما نكتب ستيلو تاعي مسلح، حاب تدخلهولي نفوطي ما نفوطيش ال vote مدرح. بلادي ملاحة وزينة شبعوها زينة، دولة تخمم فينا جابت لنا الهلوسة. شاكيب خليل سرق نسكت نهرب ب les valises، قعدنا في القهاوي واللي بيت في la police، نزيد نقيس ونحكي نحكي على السراريق، mais خايف ماما تبكي كون نحكي لكم على التوفيق. الهضرة دي ما تلقاهاش في الخبر واللي بردي، يكتبوا لك زط la crime condamné و menotté، باهي واعي الشعب لا الشروق الملاهي. مازلنا دايرين في حصة هذه حياتي. قرونا على الاستقلال باللي جابوا الفلان، ما قروناش على coup d'état وشكون اللي قتل عبان رمضان. مجاهدين كانوا قياد des doubles agents ولاو رياس، شراها ما ديغول عطاهم nationalité française. زادوا قسموا الشعب بسياسة فرق تسد، وزير الصحراء ووزير معبي قلب. شعبك راه معيشة في دمو قاعد يتخبط، جابوا لنا شيخ دزاوية يخطب علينا خابط. بلادنا ماسونية صوفية وعلوية، شوف الخواتم تاب الخادم والمراجع الشيعية. رصاصة فيك رصاصة فيا حشوهولنا بنية، جهاد راية سودة صح مش دي عقلية. خاوتنا condamnés شرعوا عبراءة، ما قروناش عالظلم بكري في كتاب القراءة. شكون اللي هلك البلاد دي راس خلق شيا شيا، وطرينا في ايران جابلنا الافكار الشيعية. الشيعة كفر وقت تعرفهم ما همنا ما منهم، يدعوا الاسلام شوف الرموز لحد منهم. Sex money drogue بلاد les francs-maçons، لعبوا jeu d'échecs الشعب في الطابلة هو ال pion. امه ما تصليش خطك حتى الشموع مدرحة، ما تدورش بالقبايل والشاوية كلها مسلحة. قرينا ما خدمناش حبينا ناكلو من الزبالة، درنا صبر في الطريق يجيو كلاب العدالة. Système خامج ياسر درنا له les analyses، لقينا في دمو رشوة والخزينة في les valises. Système خامج ياسر درنا له les analyses، مجاهد général وزير commissaire في la police. مشيك علمانية ما لا طبق شرع الدين، ولا خايف تزاير كاملة تولي بلا يدين. خاوتنا ماتوا في 90 président فوق 70، وين رايحة البلاد تحت حكم السراقين. شعبي باصي عصات جابوها les généraux، agréés من عند الدولة شرب يطلع les impôts. You motherfucker انت وهما اللي كليتها، صورة خالدة ولسان في جهنم ما تدوش بها. باينة حنتقاس ورايح نتضرب، بصح بيناتنا حساب نصفيوه عند الرب. هاي باينة حنتقاس ورايح نتضرب، بصح بيناتنا حساب نصفيوه عند الرب.